محمد السلام عليك يا رسول الله يا رسول الله السلام عليك يا حبيبي. Salam alaikum, j'espère que vous allez bien. نعاودو نرجعو après les vacances. J'espère que vous avez passé des bonnes vacances. اليوم après les vacances نعاودو نرجعو لا كويزين. اليوم جيت ندير لكم من تارت au citron كيما بكري. نبداو بلا تارت هادي. pour la tarte يلزم لنا 125 غرام de beurre غامولي. هنا راهي شويه دايبت لي. 125 g de sucre glace, un œuf et la farine. نعاود عندي 125 g زبده ماشي دايبه شويه تكون شويه 125 g sucre glace وحبه بيض ولا فارين. نبداو بسم الله. نبداو بالزبده ولا المارغرين. نديرو المارغرين تاعنا نزيدو عليها السكر غلاس قلنا 125 نخلطو الزبده مع السكر غلاس. ونراجوت الحبه تاع البيض نراجوت النوف ونخلط توجور. ونراجوت لا فارين. ici ما عنديش بالغرام انا درت حتى تولي بات. ندير تو دوسمون حتى تولي لي بات. كيما كتشوفوا هكا حتى ولات لي بات موالو ماشي يابسه بزاف ما طريه بزاف باش نقدر نحلها. هنا درت aussi j'ai préparé une moule تاع لا تارت. هنا عندي مول كومسا. انا عندي مول صغير هنايا واحد وسنيوه تاعو. je vais étaler la pâte et je vous montre comment on va faire. هنا on va étaler la pâte تاعنا. je vous montre on saupoudre la farine sur le plan de travail. en même temps نحي le haut تاع السنيوه تاعي parce que comme ça elle colle pas. je vais faire comme ça et je saupoudre la farine عليها. نرش الفارينه bien. on pose la pâte. on étale avec le rouleau. on saupoudre toujours la farine parce que la pâte تاعنا طريه بزاف ما نقدرش ناخذها après. donc j'étale sur le plateau direct sur سنيوه. هنا on essaye de نرفدوها. c'est pas grave si صرت لنا comme ça. وهادوك نديرهم sur les côtés après كيما كتشوفوا. maintenant نخدم لي كوتي تاوعي كيما كتشوفوا نايتالي لا بات تاعنا سور لو مول سور سنيوه. après je l'ai fait des trous avec la fourchette. قلت لي تقدروا ديروهم دي ميني تارت ولا تقدروا ديروا une autre tarte. on va faire cuire. نطيبها على 190 pendant 20 minutes à peu près حتى نشوفها بلي طابت مليح ونحيها من الفوق. après je vous montre. on passe à la crème. pour la crème يلزم لنا كاس تاع جو تاع سيترون، كاس سكر نورمال. عندنا 2 كويير دو مايزينا، زوج مغارف مايزينا، 4 حبات بيض. هنا صفار البيض. هنا انا سيباري لي بلون على لي جون. لي بلون درناهم هنايا و لي جون يسون لا. نعاود pour cette crème عندنا كاس 1 verre de jus de citron، 1 verre de sucre، 2 cuillères de maïzena، 4 jaunes d'œuf et 4 blancs d'œuf. نبداو on met dans la casserole. on met dans la casserole le jus de citron. هنا عندنا كاس 1 verre de jus، 1 verre de sucre. نخلطو كلش بارد في بارد.
نحط 2 كويار دو مايزينا، زوج مغارف كبار تاع مايزينا. فوالا نخلطو توجور بارد بارد. On rajoute les 4 jaunes d'œuf. ونخلطو كلش. نديرو فوق النار. Je mets sur le feu. En même temps رانا نحركو في لا كريم تاعنا وميلونج بيان sur le feu حتى تولي ايباس حتى تعقد لنا. et en même temps نديرو البلون دوف تاعنا يطلع. نطلعو قبل الابيض لو بلون. après باش on rajoute le sucre. نديرها كيما كنتو تشوفوا لا كريم تاعنا عقدت elle est bien épaisse. نزيدو une cuillère de beurre ولا une cuillère de margarine à la fin. Comme ça, on mélange. نستناو حتى تذوب البيض après نطفو عليها. البلون دوف تاعنا طلع كيما كنتو تشوفوا. on commence de rajouter le sucre. نديرو بشويه. c'est mieux on met de sucre glacé. انا ما عنديش درت sucre cristallisé mais sinon c'est mieux نديرو sucre glace. ونبداو نخلطو هنا لا تارت تاعنا راهي طايبه. لا بات راهي واجده. لا كريم اوسي. on met la crème sur la pâte. on étale bien. هنا on a étalé la crème تاعنا sur la pâte. وكما كنتو تشوفوا aussi البلون تاعنا راهو واجد. ici خلاص on a étalé la crème تاعنا sur la pâte. والبلون دوف تاعنا راهو واجد كيما كنتو تشوفوا. on va le remplir sur une poche à douille comme ça. نديروه في البول à doseur باش ما يطيحلناش لا كريم. et on commence de décorer la tarte تاعنا. Ça y est, on commence de décorer la tarte terne. Je vais faire des petites fleurs ici. Comme ça. نكملو كاع لو tour. رانا كملنا لا كريم تاعنا البلون درناه سور لا تارت. انا هنا عندي شاليمو. تقدري ديري بشاليمو من الفوق باش تحمريها ولا ما عندكش شاليمو تقدري ديريها اوسي تدخليها داخل الفوق تحمريها غير من الفوق. je décore un peu avec un peu de citron, des rondelles de citron comme ça. la tarte au citron راهي واجده كيما كنتو تشوفوا. elle est prête. je vais servir avec mes enfants. ما بقى لي نقول لكم غير بارطاجيو لا فيديو. n'hésitez pas à abonner. n'hésitez pas à m'abonner sur ma chaîne sur Instagram. je vais servir, je vous montre dans l'assiette. هنا كيما كنتو تشوفوا راني قطعتو لا بات لا كريم ابري لا مورينغ. ما بقى لي نقول لكم بصحتكم. et à la vidéo prochaine.